салом бинандагони азиз, тозаҳои Тоҷикистону ҷаҳонро дар барномаи ахбори озодӣ пешниҳоди шумо мекунем. имрӯз 8 апрел аст ва ҳоло нигоҳе ба унвони чанде аз гузоришҳои барнома. қурби сомонӣ дар муқобили рубли русӣ ғайримунтазира поин рафт. баъзе коршиносон ин равандро амали сунъӣ ва муваққат медонанд. кашфи гурӯҳҳои дастаҷамъӣ дар чандин шаҳрҳои Украина боиси вусъат ёфтани таҳримҳо нисбати Русия шуд. احتمال در یک سال تحریم های ما دستاوردهای اقتصادی روسیه در 15 سال آخر را به صفر برابر می کنند. و سپس سیر خواهیم داشت به سمرقند که روشنفکرانش از احیای فرهنگ و زبان توجیکی در اینجا خوشحالند. اگر پیشتر دوران شروع به یک فاکولته فیلولوژی تاجیک باشد، دوران استقلال با 9 فاکولته تاجیکی همراه شد. аз дирӯз қурби рубли русӣ дар баробари сомонӣ боз ҳам боло рафтааст. ин хабар барои муҳоҷирон ва хонаводаҳои онҳо дар Тоҷикистон хушҳолкунанда аст, ҳарчанд коршиносон раванди мазкурро муваққатӣ медонанд. Тоҷикистон яке аз кишварҳои муҳтоҷи пули муҳоҷирон мебошад ва ба ин хотир сокинон ба поёну болоравии қурби рубл диққати зиёд медиҳанд. Мулло Раҷаб Юсуфӣ ва Нигораи Фазлиддин ҳамин мавзӯъро пайгирӣ карданд. قرب روبل روسی در شبانه روز 13 هزینه بالا رفت که رکورد دانسته می شود. آن از 150 به 163 در عوض 1000 روبل رسید. این در حالی است که با جاری شدن تحریم های ضد روسیه به علت جنگ در اوکراین قرب روبل در تاجیکستان فرو رفته بود. شاخص نو نزدیکان مهاجران را خرسند کرد. خیلی خوب شده گای. اون یک ماه پیش خیلی وقتی قرب روبل نفسای روسی کم پس شده بود. خیلی تشویق‌آور بوده ماده. ما خرسندیم که روبل روسیه بلند رفت بالا خیست. چرا؟ برای چی ما فرزندامون مثلا کار میکنن، مهنت میکنن، زمین دزدن، ما چی فایده؟ پرواز قرب روبل روسی برای برخی از کارشناسان یک عمل صنعی به نظر می رسد. برخی از آنها این جهش را موقتی می دانند. نظرهای دیگر هم وجود دارد. Здесь, видимо, объективная вещь существует в том, что Россия сабаби воқеӣ ин аст ки русия дар ҳар сурат фурӯши сӯзишвориро бо рубл роҳандозӣ кард. русия то ҳол яке аз содиркунандагони асосии маводи сӯхт ба ҳисоб меравад ва касе хостори харидорӣ кардани сӯзишворӣ аст, онро бо рубли русӣ харидорӣ мекунад. русия бо ин кори худ мавқеи рублро боло бурд. мумкин аст болоравии қурби рубл сунъӣ бошад, чун ҳар иқдоми сиёсӣ, дипломатӣ ин санъати бурдани мубориза аст. усилили позиции рубля, подняли его реальный курс. رسانه های روسی علاوه می کنند که خریداران خارجی از نفت و گاز روسیه دست نکشیدند و این به تحکیم قرب روبل سبب گشت. ولی این عقیده هم صدا می دهد که کشورهای نزدیک به مسکو تلاش دارند اگر رسما از جنگ روسیه در اوکراین حمایت نکنند هم با راه پشتیبانی از پول روسی موضع گیری خود را بیان دارند. اما تطبیق شدن تحریم ها آینده روبل را همانا ناروشن نمودار می کند. مولو رجب یوسفی، نگاره فضل‌الدین، آزادی دوشنبه. تعهدات مربوط به قرب اسعار خارجی را شما امکان دارید همه روزه در برنامه‌های ما پیگیری نمایید. همه چیزی که میخواهند و میخواهید در اینجا هست. تازه‌ترین اخبار، گزارش‌های ویدیویی، شرح حادثه و تحقیقات ژورنالیستی. ضمیمه رادیو آزادی را نصب کنید و همه این را با انگشت زدن بر تلفن هوشمند خود به دست بیارید. شما برنامه اخباری رادیو آزادی را تماشا دارید. دلیل‌های بی‌رحمی تکان دهنده نیروهای روسیه در شهرهای گوناگون اوکراین باعث اعلان تحریم‌های نو در نسبت این کشور گشت. اتحادیه اروپا به قبول بسته پنجم تحریم‌ها راضی شد و این نوبت صادرات انگشت و بستن تمام بندرهای اروپایی برای کشتی‌های روسی یاد می‌شود. اظهارات اتحادیه اروپا می‌گوید که تحریم‌های نو وسیع‌تر و سخت‌تر بوده به اقتصاد روسیه عمیق‌تر تاثیر می‌رسانند. ادامه در گزارش مومین احمدی. نظامیان اوکراین در شمال کیف شاهد منظره‌های دهشتناک قتل مردم عادی شدند. احتمال می‌رود آنها را سربازان روسیه کشتند.
مسکو این ایده را رد می‌کند، اما دلیل‌های زیادی از صادر شدن جنایت جنگی در اوکراین درک می‌دهد. کاخ سفید ضمن اعلان تحریم‌های نو بر ضد روسیه که با متحدان اروپایی‌اش جاری کرد، محض به همین عمل‌های وحشیانه اشاره نمود. دو بانک بزرگترین روسیه، زبربانک و الفا بانک و کارخانه‌های عظیم دولتی مورد تحریم آمریکا قرار گرفتند. تمامی سرمایه‌گذاری‌های نو بر روسیه و پرداخت قرض از حساب مبلغ‌هایی که تحت تحریم آمریکا قرار دارند منع شد. تحریم‌ها دارایی‌های دو دختر پرزیدنت ولادیمیر پوتین و نزدیکان منصبداران دیگری روس از جمله وزیر کارهای خارجی سرگئی لاوروف را هم در بر می‌گیرد. احتمال در یک سال تحریم های ما دستاوردهای اقتصادی روسیه در 15 سال آخر را به صفر برابر می کنند. ما واردسازی فناوری های پیشرفته تکنیکی مثل تکنولوژی های کوانتی را که در عصر 21 ضرورند به روسیه منع کردیم و این قابلیت رشد اقتصادی مسکو را برای سالهای طولانی کم می کند. بریتانیا هم روزی چهارشنبه بسته نوی تحریم ها را تصویب کرد. وارد شدن کشتی های روسیه به بندرهای ما منع می شود. فشار بالای بانک ها زیاد و بخش های دیگری که خزینه جنگی پوتین را پر می کنند بیشتر می شود. همچنین اتحاد اروپا نقشه نوی تحریم های را راه اندازی دارد که به بخش انرژی روسیه روانه شده است. بسته نوی تحریم ها منع واردات انگشت را در بر میگیرد. به اندیشه من چاره‌های نو درباره نفت و گاز دیر یا زود ضرور می شوند. روز چهارشنبه اتحاد اروپا اعلان کرد که از آغاز جنگ در اوکراین در حجم 38 میلیارد دلار گاز و نفت خریده است. در این مدت به اوکراین 1 میلیارد دلار کمک نظامی رسانیده است. به اندیشه تحلیلگر لیانا فیکس، کوشش اروپا برای کمک به اوکراین کافی نیست. مسئله تنها این است که تحریمات تا کجا زود عملی می شود و تا چه حد به اوکراین در تقویت موقعش در مذاکرات و جنگ با مسکو کمک می کند. بسته تحریم های غرب بعد نشست وزیران خارجه کشورهای عضو ناتو در بریوسل جاری شد. در صورت ادامه تجاوز مدهش روسیه علیه اوکراین ما تصمیم داشتیم که 3 کار انجام میدهیم. یکم این دستگیری شریک اوکراینی بود که ما این کارا میکنیم. دوم باید فشار بر روسیه را بیشتر کنیم تا از کشور همپیمان خود دفاع و اتحادمان در ناتو را تقویت بخشیم. همین کارا هم میکنیم. در همین حال جمهوری چک با اوکراین تانک های زمانی شوروی T-72 را میفرستد. کیف امیدوار است که این امر دیگر کشورهای عضو ناتو را نیز به فرستادن سلاح‌های سنگین تشویق می‌کند. برمیگردیم به تاجیکستان. 8 اپریل در جهان همچون روزی حمایت از حقوق لولیان اعلان شده است. طبق حساب‌های تخمینی در تاجیکستان شمار آنها به 10,000 نفر رسیده در چند ناحیه کشور عمدتاً در دهه‌های الهیده به سر میبرند. همکارانم سروینازی روح‌الله و شهلای عبدالله ما را با زندگی این قوم در ناحیه ورزاب آشنا میکنند. این خانواده لولیتابوران از محله ارغوان ناحیه ورزاب هستند که زندگی خود را نه با طالبندگی بلکه در گذشته از حساب کار در کارخانه دولتی و حالا از مهاجرت پیش میبرند. این مرد خدمت حربی رفت و بعدی بازگشت کار را در کارخانه دولتی شروع کرد. ما با بیمار شدیم یک جا کار رفتن تو ما وقت کار بسیار کار کردیم باشم. ما هم توجیه نفت کار کردیم. آبروی ما هم سوز بود. همش حرمت عزت میکردن. او میگوید پسرانش هیچگاه در دست خالته و طالبندگی نکردند بلکه مثل هزاران خانواده ها برای کار و دریافت پول به مهاجرت رفته و زندگیشان را از این حساب پیش میبرند. اگرچه با افزایش مهاجرت مردان وضع زنان کم و بیش سبک شده است، هنوز هم زنان زیاد در تامین روزگار نقش کلیدی دارند. به فرق از سالهای پیش در برابر پسرها همکنون دختران هم به تحصیل جلب می شوند. زنان و دخترانی که به قول خودشان به دشت یعنی به طالبندگی می روند میگویند حالا این کار سخت‌تر است و از این خاطر تلاش دارند نسل نو صاحب خط و سواد شوند. من هم مکتب دختران حاضر من همه نویره ها مکتب میخوانم بچم با قدر بریم هم یک کسل بنی یک بیمار بنی رویم ملیسا میقپه پولته آیا داریم نداریم.
насли навраси ин ҷомеа ҳам мехоҳанд дар мактаб таҳсил карда оянда соҳиби ҷойи кор шаванд. Аминҷон Бурҳонов ҳоло дар синфи 4 мехонад. орзу дорад милиса шавад. аз таҳсил дар мактаб хушҳол аст, аммо иқрор мекунад ки гоҳи дигар бачаҳо ба ҳолашон механданд. стадион бошам, футбол чиза пага бурорем, ай шлоқо мебиям бозӣ кунем, мезанам пеш мекунам ки дар шеҳра биям хеле. Мода стадион дар ҳазорҳо намояндаи қавми лӯлӣ дар Варзобу Панҷакенту Ҳисор, Ваҳдат, Восе ва Ҷалолиддини Балхӣ ба сар мебаранд. ба қавли таърихнигорон онҳо 5-6 аср пеш аз Ҳиндустон ба кишварҳои Осиёи марказӣ ҳиҷрат карданд. дар ҳар давлате ки онҳо сукунат карданд, забони мардуми ҳамон ҷоро пазируфтанд ва ҳоло мехоҳанд бо гирифтани хату савод ва кор дар соҳаҳои гуногун зиндагии худро пеш баранд. Сарвинози Рӯҳулло, Шаҳлои Абдулло, Озодӣ, Душанбе. пас аз беҳбуди равобити Ӯзбекистон ва Тоҷикистон, тоҷикони шаҳри Самарқанд мехоҳанд забон ва пояҳои фарҳанги миллии худро тақвият диҳанд. онҳо кӯшиш доранд ки мақомоти маҳаллӣ дар радифи дигар ташаббусҳо барои сохтмони театри тоҷикӣ ва барафрохтани пайкараи бузургони тоҷик дар майдонҳои марказӣ иқдом намоянд. ҳамкорам Фарзон Муҳаммадӣ дар ҳамин авохир ба Ӯзбекистон сафар намуд ва ин гузоришро таҳия кард. гурӯҳе аз равшанфикрони тоҷики шаҳри Самарқанд мегӯянд, дар 5 соли ахир фарҳанг ва забони тоҷикӣ ба андозаи назаррас рушд кард. ин дар ҳолест ки бештар аз 20 сол вазъи тоҷикзабонон дар ин минтақа ба як вазъи буҳронии маънавӣ ва миллӣ дучор гардида буд. аксари онҳо ин ҷараёнро ба ивазшавии қудрат дар ҷумҳурии Ӯзбекистон рабт медиҳанд. агар 3 сол пеш шумораи рӯзнома Оғоз Самарқанд масалан 2500-3000 бошад, ҳозир шумораи рӯзнома Оғоз Самарқанд, адади рӯзномаи Оғоз Самарқанд имрӯз 6000 умрод, аз 6000 зиёд. албатта ҳам ифтихор, ҳам масъулият ва баробари ҳамин албатта шукр кардан дар кор ки муассиси рӯзнома нисбати рӯзнома эътибори калон дод. нахустин журнали адаби бадеӣ фарҳангӣ бо номи Дурдонаҳои Шарқ пайравӣ ба садои шарқи Тоҷикистон ва Шарқ юлдузии Ӯзбекон ҳамин хел ном монда Дурдонаҳои Шарқ. журнали соф дар инҷо аллакай зиёдтар ҳамин дар шумораи нахустин зиёдтар аз 100 ном ҳаст инҷо. шеърҳо ҳам ҳаст, ҳикояҳо ҳам ҳаст, мақолаҳои илмию танқидию доир ба адабиёт ҳам ҳаст. 4 сол пеш ҳамчун рамзи эҳтиром пайкараи Абдураҳмони Ҷомӣ, шоири классикии тоҷик ва шогирдаш Алишери Навоӣ, сардафтари адабиёти классикии Ӯзбекистоно аз як минтақаи канории шаҳри Самарқанд ба маркази шаҳри Самарқанд кӯч доданд. ҳарчанд ба гуфтаи сокинони инҷо шумори мактабҳои тоҷикӣ ба маротиб кам шудааст, вале дар факултаи филологии донишгоҳи Самарқанд кафедраи забон ва адабиёти тоҷик фаъол аст ки дар он 12 олимони тоҷикзабон ба донишомӯзон дарс медиҳанд. ба гуфтаи масъулини ин боргоҳи илмӣ, солона бештар аз 50 нафар довталабон ба ин ихтисос дохил мешаванд. дар нисбати пештараҳо қабули донишҷӯи мон як маротиба 100% зиёд шудагӣ. ба ғайр аз ин агар пештар даврони шӯравӣ ба якта факултети филологии тоҷик бошад, даврони истиқлол бо 9 факултети тоҷикӣ ҳамроҳ шуд, 10 факултет шуд. дар вилояти Самарқанд тақрибан 300 000 нафар расман тоҷик сабт шудаанд, вале сокинони он мегӯянд дар асл ин шумора ба маротиб бештар аст. мақомоти маҳаллӣ бо таъсиси созмони ҷамъияти тоҷиконро муттаҳид кардааст. сокинонаш мегӯянд ҳоло онҳо дар рӯҳияи ҳамҷавориву дӯстӣ дар ин ҳамсоякишвари Тоҷикистон умр ба сар мебаранд. Фарзон Муҳаммадӣ, Радиои Озодӣ, шаҳри Самарқанд. гузориши ҳамкорам Фарзон Муҳаммадиро дар шакли комил дар сомонаи Радиои Озодӣ ва саҳифаи Озодӣ видео YouTube тамошо кунед. با سپاس به شما بینندگان عزیز که تا این لحظه برنامه ما را تماشا کردید. نشر نوبتی اخباری آزادی به انجام رسید، ولی خبر و گزارش‌های نوترین در وبسایت ما و آزادی ویدیو گذاشته می‌شود. امیدوارم از آن در 2 روز آینده استراحت خوب داشته باشید. تا دیدار در هفته نو. خدا نگهداری هر یک شما باشد.